یا من بدا جمالها من کل ما بدا بانا جان مقدس غافرا مدحت محمدا بمقالتي لكن مدحت مقالتي بمحمد. سبحان اللہ سبحان اللہ. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. سبحان اللہ. پیارے بزرگوں، دوستوں، عزیزوں، لکھ لکھ حمد مولا کریم کی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم سے. اللہ سونے کے ہم نبی سونے کے درود تبار دعا کرو. اللہ کریم تو سارا اسارا افاد محفل ختم قرآن شریف کی محفل رب بالمہان اپنی بارگاہ قبول ہمیں. پیارے دوستو، وقت لکھا مبارکیں جیرے پورا مہینہ اللہ دے کلام کی سماعت میں رہے ہوئے کہ کروڑا مبارکیں قبلہ حافظ صاحب جیرے پورا مہینہ رب دا کلام سنے ہوئے. نبی سونے درگے ہوئے ایک ختم قرآن شریف کی محفلی کہ آپ اسانے دا ملاون دا سبب فران علی اسانے محترم بزرگ عاشق رسول جناب قبلہ چاچا شکور احمد صاحب، محترم بزرگ عاشق رسول جناب قبلہ چاچا نور محمد صاحب، اور اسانے پیارے بھرا جناب قبلہ جام خلیل معصومی صاحب. یہ ہر سال تو ہم محیط رسا پوری عبادت رات جمع کرے دن. اللہ محبوب دست کے آپ سارے کی خیر فرماوے. اور بھائی خلیل صاحب اور تمام محمد رشتہ دار میں اللہ سب کی حفاظت فرماوے. میرے کو آپ دا حکم تھے صحیح محفل دا خطہ میں قرآن کی شان میں سنے جو کہ ہوں کرو پہلے اصل سونے نبی سے ایک عاشق دا قصہ سنے جو جیرا حج جو کرم کیا ویدہا والواجی نہ سجا کہ ان کو انعام جو ملیا وہ ہوگا کیا رسول اللہ. سبحان اللہ. جی محمد کو سلامی توہا کو بھی سلامی آدھرات ہمارا لیے کہ میں حضور کا ذکر چھا دے جو. سبحان اللہ. نبی سونے درگے ہوئے وہ عاشق قولہا علامہ شامی رحمت اللہ علیہ فتح شامی دے اندر واقعہ لکھے. آپ فرمید لوگوں بغداد دے وچھی یار ہم جیرے سلام کرتے تھے حج دے تیار ہم دعا کرتے گھومے گھومی ہو یار ملند جیرے آکھنا تار مدت گزر گئے کمینے مدت گزر گئے رکھتے بڑھیں گے اوترا بیٹھ کا بنے دائی کہنی یا رب زندگی دا پتہ کہنی میں دنیا دے کاروبار چھوڑ لے اور جلوں مدینے بیٹھا رجل سی. پر میں نے کہا تھی یار سلام بڑھئے ایک بول پہ ادھکا کا جلوں تا صحیح ہے سے دارن پڑھ ایمیں جلوں تے والوں حاجی کا ہر کوئی سلے سے ارکان پورے نہ تھے رب ثواب کا پہنا دے سے.
انہیں کہا کہ تیری سچی ہے لیکن ہے سے سارے آن پڑھ کروں تکی میں کم وہ کہ یار آبا بڑی ہوئے کیسے لیکن اپنا گرا ہمسائے حاجی عبدالسلام شی حاجی پڑی کھڑے آبا رل ملتے چندہ جا کروں انہیں ٹکٹ لے پیسے جا بھروں یا پوچھار آنے لفظن حاجہ سوا کرے تو اللہ شامی فرمیدن جو چیہائی دے چیہائی حاجی عبدالسلام کرے بولتے سید اربانی کان رکھان تجھے سامھائے ہوں خشان نار جولا سب مسئلے سمجھامی زیارتا کلامی فرمائے کہ کوئی کا نبی سیدہ عاشقہ واہ واہ سبحان اللہ یار تمہارے آدم جو پیسے سامھائے سوہا ویسان سب پیسا دے مائے مدنی دے تردہ مہمان جو لکھی سا دے مائے ویتو آنے اتے کی ہی چکی رکھان میں گھروں بھرے نوکری تو ہم پھرا میں نہیں سبحان اللہ سارے خوش تھی دوئیے والبے گہنا صحیح والمی حربانی کر اصحب مسئلے تین دن اصحب بالکل آن پڑھوں حاجی صحیح والے یار بے مسئلے کا رستے میں چڑھ سے سان لیکن ایک مسئلہ میرا یاد رکھا ہے وہ حاجی چک بجوے تو چکا ہے لیکن سنگتی پورو دینا بنا واہ واہ سبحان اللہ سربارو جے میرے سارے خوشی کوئی دے ماں پائے گا میاں حسن اسٹیشن دے آوے سوہ توی اسٹیشن دے آونی فرمائے جدا حاجی صاحب گھر گئے گھر والی کو دے بختے والی والا حاج دا وہ سواگے دل کرے دے وال مکہ دیکھوں وال مدینہ دیکھوں اوری نیک بی بی ہے آگے حاجیہ کئی والی گے سے کئی والی ولیے سے پر میرا دل نہ دے اور سارے رقبے مکان ویچی وٹائی دلو سارا سامان ویچ دل ویچ کفن پئی دلو مدنی دے دل دے مران دی آس بچائی سبحان اللہ واہ حاجی صاحب جہاں جو بھائی گنگا آنکھیں پکنے والی جمعی کر پوچھیں میرا دل بھی کرے دے مولا کوئی بڑے شان مدینہ چاہتی حویلی پرانی ہے جو بی بی بیٹھے پھٹے برکے والی تینوں کو بیدہ دے کر چھٹ بوتے ہوئے یا عظیم الحرمین اور مدنی دے حرم بنیانا لے میں درد دا درد بھریا سنیاوی چاہتے سبحان اللہ سربارو جے میرے دردناک آواز سنیے گھر والی باندے بکتے والی میرے بنجا پوچھ بکھڑی کنو کیا دیے وہاں کیسے میں عورت کوئی گال سمجھا نہ سمجھا لیکن تو مردئی عقل مندئی تو میرے بنجا فرمائنے میں ڈردہ مکہوں قبیلے دی مئی ہوئے جینے سنتے چادر تطہیر دی آئی ہوئے مکہ بی بی زہرہ دی گئی ہوئے میں میرے لکھی دا تو میرے والے سبحان اللہ فرمائے جائے ملے ان دی گھر والی میرے لیے ہری پکڑی بی بی کیا دیا سب ہوا کہ بیٹی بچی میرا بیا سڑیا کائنی اتنی منت لوا ہے جڑا حج مکا ہے جڑا میرے نور محمد دے روزے تے حاضری دیوا ہے میں دردوں دا درد بھریا سڑیا میرے نام محمد کنے پوجا ہے اکھا ہے یا رسول اللہ صحیح مسکینی رنگ چھکائی بیٹھیاں چھی دھیری قریب بلوغ ملہی بیٹھیاں میں کنے ای ہو برکائے گیرا خود پئی بیٹھیاں سبحان اللہ میرا کریمہ میں کنے طاقت کانی دھیے دے پرنام دی فرصت کانی دیکھا دی
میں دعا سے تے محمد نال بھاون سبحان اللہ مسلمانوں جائیں ملے حاجی عبد السلام سنی بال ڈنٹے تے زمین تے پھڑک دا پے آدھے سید زادی ہوئے نبی دی بچی ہوئے سید زادی سچی ہوئے اے جا امتحان ہوئے کھاون دے پیسے بھی گئی گھر والی آدھی حاجیہ انہیں سکھنا روون سوکھے روتے آدھے سڑی زبان او خیرات دیئے سوالی کو میری آنکھ بھی دہ دیئے کملی کالی کو او میں خیرات لے مقام گئے دیوالی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، عظمت قرآن. ہوا کے سیاہ اتنی دل وڈا کی کھلی بلگی میں جا کر ساری مٹی آبیات جا کر اور گھر ڈال بچے کو حج پڑھ گیا اور گھر لکھے نبی دی بچی دے لیا آنکھیں تو سچا دیا لیکن آدھر حکو نیوی دیئے جرا آدھر دا بھائیوال ہوئے اوپو ساری مٹی نیوی دیئے جرا کونہ دا لجبال سبحان اللہ. فرمائے سیادے وال کیا ارادے ہونگا آکھے جے میرے عشق تے صبر کری میں تو آکو حج کائنا پڑھنے ساری مٹی نبی دی بچی کوڑے او میرے کتے لاکھ حج دے جانور ایک پاسے مدنی دی ذات کو سنیار گھر دا گھر لٹما ایک پاسے. سبحان اللہ. اللہ شامی رحمت اللہ علیہ آپ فرمیدن ساری مدینے رتیس نبی سید بچی گھر ویچی کھڑے مکان سامان ویچی کھڑے ہون رہے دکھا فرمائے ساری مدی بی بی کھڑے دے گھر والی تے بچے کو پھر ون سوڑے دے گھر دیجے دے تے خود تمہاری مدہ چاہیے. مسلمانوں اللہ شام سے فرمیدن وہ چھیا کے منت کر گیا رائے جہاں مسئلے شاندے بیٹھے لیے بل انہیں کہ یار وہ تا کمی نہ ہے جی حج پڑی کھڑا ہاں مہربانی کرے ہاں کرے ہاں اچھا یار جلدی آیا کلو اللہ کرے سے اٹھائی ہوئی کامل بیٹھ اللہ شامی فرمیدن کی ہے دیکھی ہے مکے پہنچے اللہ نے امت کا نصیب کیتا کعبہ نصیب کیتا حج اسود نصیب کیتا جیرے حج مقاطعہ بیٹھے مدنی دے روزے دی حاضری لاتیا بیٹھے انہاں وچوں ایک بول پہ آدھے حاجیوں حج کا بے شک مکئی جلدو لیکن وفا کتاب لئی جلدو ودیا کی میں وفا کتابے اکھے یاد میں حاجی دے لفظ پہلے مکایا حس اکھے اسمان کا حج چک وجوے تو چکا ہے لیکن سنتی پورو تہار کے دنا بجا ہے. سبحان اللہ. یار آقا غلطی کر بیٹھوں رائے جہاں اسنے شمدے بیٹھے لیے سے کوئی بندہ بٹھو حجا پتہ نہ کرم ہاں پتہ کیسی مجبوری ہے آکے یار آقا غلطی کر بیٹھوں وہ شدہ تھی کے ڈھلے گا آم تو بکے بھولے وقت تھی تھی آکے قسم رب دی میں زمزم دیکھو تیری ٹھنڈ اٹھا بو کے چھکے دا سجنے کو کھڑا پیلے دا ڈوبے اٹھی کھڑے دا یار شکی دا ساتھے وجہ سے ریاض
نفلی پردہ سہیم آج کوئی پانی توجہ ہے تو سبحان اللہ کرو سبحان اللہ اے تبر دے کھالے ترتگاری بتا چاہتے سے اٹھا قوم آجر عظم دا بیتا یارے دامی تھائی بتے اٹھا قومی جنہ ریاض و جنہ ہے نفلی کھڑا پڑتا اور میں نے روبے اٹھی کر یا شاکدہ صاحب کیا بس سرکار دے روزے مبارک دی جالی کرو ان کو درود و سلام پڑھتا سامی سبحان اللہ یا لاپا گلتی کر بیٹھوں ان گلو بغداد چین تولی روٹھا یار مندو بڑا کھائنی اسامی چھوکہی مجھے نل ٹکر کھاؤنا ہے اللہ کا شامی فرمیدن بغداد پوگن وڈیاں بھی ہٹانی کرو اسا کو حاجیاں کو سلام تک آتا ہے سو جا انہیں کسی پرانا حاجی پوچھ دو یا نمان انہیں کسی ہیر سال اللہ آکے ہیر سال اللہ حجو مجو کم فارغے وہ کیوں دیا آکے خدا دی پکا استغاری مدہ چھے آج کو ایمان اللہ کو ہاں اتھائی رواج ہے بھلا جیرہ خدا تک چلوار ہوئے چاہتا کمی جے اوکہا ہوئے آکے خدا دی پکا جائے کرنے ٹھیر ہوئے ہمیں دھیل ادری ہمیں سود دا پیسہ ہمیں رشوت دا پیسہ آپ کسی یہ جا ستارہ چمکس منجھی چوری کرن بے تکھیر پیدا بیٹھے ایمان اللہ کا مسلمان سن چک دیئے جو حرام خود تاریخ کرے ویانا ایمان اللہ کا مسلمان دست حلال ہے یا حرام اللہ سے کم توفیق دے گے کہ اب دیکھتے بندوں تے 2 کلو گوشت گھر لو خودوی کھو بچے کو کھو کہ ہڈیاں سنو کتے کو سکھاوے سے یا کہنا میرے خیال پر پاسے کتے کیا ہمیں ہڈیاں کہنے سنے دے یارو ہڈیاں کو سنو کتے کو کھاوے سے یا کہنا یارا جی اگر ہڈیاں سنے کھاوے دے اگر کہیں چنگی بھلی دیسی مرگی پتر پوے تکبیر نہ ملے حرام تھی پوے ملا چھیڑ تلک اندے بڑیاں اتنے ککڑے دیکھا ایمان اللہ کا مسلمان کھو سے بلا رہے صحیح جب لے تکبیری کہیں ملی حلالی کہیں تھی میں کی میں کھاما لیکن اگر کوہا ککڑے کسن اٹھڑے سے ایمان اللہ کا حلال تے حرام اللہ تے کھاما کہنا کھا سیانے لوگی دولا سبحان اللہ کا آخری سے یار ایسا حضور کا کلمہ پڑھے سے ایسا حلال ہے حرام نہیں لیکن وہ کعبہ نے چھاپنا ہے کہ میاں ایک رب کی پکا رستگاری والا چاہیے لیکن سرکار فرمیدن وہ مسلمان اختیار کری وہ کہیں بھی قربت کوڑے کا تنسدب کری بازے چھلی مسکین ہو دل جندے تیرازی رب العالمین ہو دل حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ کہیں میں غربہ جو آئی فرمینے 7 جاڑے بلا دن نہ سویرے کو کھامن کو ملے نہ شام کو کوئی کھامن کو ملے شام کو نکرام لے صحیح سارا تیرا گھر اونٹی رضا بچرازیے لیکن نوہ تیری دا کھیر پستان والا سوک گے کھیر مک گے بچہ نکلا صحیح پاک کھیر لگا مگایو آپ رضا ملک کے تھے فرمائنے حق ماننے رکرانی چیری مرضی رب العالمین دی وہاں مرضی فرید ہوتی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان سونے درجے ہوئے جانبر نکرانی دئیے سویرے بچے کی بہت ہی خبران سنے آگے سونا چیر نبی گھنگتا اکھراتوں سسک میں بچے دی جگہ نکال لئے ہونے میں کرو کفن بتا جو بچہ کفن کرا جو آپ رضا ملکت بیٹھے فرمائنے حق مارے نکرانی جیری مرضی رب العالمین دی وہاں مرضی فرید ہوتی دار دھار مچ گئے گوشندہ گوش ہوئے کتبے دا کتب ہوئے بچے دے کفن دے پیسے گائی روتے فرمائنے میں کو گوش کتب نہ سنگا دو سلام کر بلدے والی دے
असगर चोखे कफन छकइए जे नबी दा बच्चा उनकी रज़ा विच सिर झुकइए मेरा बच्चा उन्हें महबूबे दे कदमे विच सिर झुकइए सुभान क्या बात है जेरी मिस्कीन हो दिलना जैसे उते राज़ी रब्बुल आलमीन हो दिलना उन्हें ख्याल कबरी जोना पुराना हाजी के भावे नमाज सब लिखो दसे सुभान अल्लाह को मैं यहाँ अल्लाह का सलामत रखे तो आगे कोई अकावली नाम के मुतकलम में जाते अल्लाह आमीन में के मुते ठीक है सत्ताला में ठीक है को तकरीर कर के जब बात कर अल्लाह सलामत रखे सारे बिलाल इन्हें का हुक्म आज से बात का सोना सुना या वाक़या फरमाइश होने दिए ताकि थोड़ी लंबी करे जो लंगारिया शरीर तैयार थी मैं इंशाअल्लाह तैयार थी मौला से चलो याद आ मुकम्मल कर सुभान अल्लाह अल्लाह शान से बोले मैं कि याद का कमी होना शान दादा सभी थे हम उनका शान न घटाओ ऐसा उनसे सो रहे उन्हें किसी भी वो आर्श में चले आते वो फला नहीं जाते मजदूरी खड़ा करते तगारी खड़ा करते अल्लाह शामी फरमाते मैं चाहिए चाहिए हाजी पहुंचे ना देखे तब हुआ हाजी अब्दुल सलाम तगारी खड़ा करते फरमाते चाहिए कदमे मजदूर ठेंदा हाजी साहब का हजूर का आशिका जदाउनी थे अरबी जुबे अरबी वाले मुस्तफा करीम दे रंग वाले दुखा थई बावे सुखा थई जिवे अल्लाह से सब हक नसीब दे जिवे ते को नसीब दे हाजी साहब को मांगा दिया ते हाजियो ए तरफ में कुछ सदाया कहीं ए डॉक्टर सोने मोहम्मद अरबी दे रोजे दी आया कहीं लोग सारे इकट्ठे थी गए ना आके हाजियो बच्चा हाज पड़े हुए एक कूड़ जंग फिर से करके वो तगारी बदल के नहाए हाथ के हाथ रो जाके अल्लाह से ना तकती हम कसूर थे इन्हें कूड़े ऐसा हो गए असदा उमर के मदीने देखते थे लेकिन अल्लाह शामी फरमाते हैं हाथ अब्दुल सलाम करते पे अदरा थी बना लिए ना करो के नेत्रे नहा अब्दुल सलाम को दे फरमाते जब अदरा ढलिए शम्मा नूर हुजूर दी मल्लिए चाहो कल ही थई मेरे सोने मोहम्मद दी तजल्ली सुभान अल्लाह तेरे वेले खेल हाजी अब्दुल सलाम को आइए मदीने दे वाली पौते ज़ियारत करे सुभान अल्लाह मैंने हाजी अब्दुल सलाम ता मेरे पर्दे से दिल क्यों दुखाई आदे सैया मैंने दिल दुखाई ये हुआ सुला वाली की खड़े मेरा सैया उदा ही जान नबी आई हे रब ने सदाया कहीं ए नौकर कहीं कने आया कहीं और मैंने तू भूल दी वो तू आशको ने तब भाई बैठिए लेकिन ए मतलब अगर पूछता है वो सरकार आप दे देना आशिक आते बेज़ में है आशिक चूड़ा दे जो हुआ मिला हाथ जोड़ दे करीमा बेशक बेज़ में है लेकिन कुछ वज़ाहत करो फरमाते याद कर हादिया और जब सारी रकम कई मेरी बच्ची दिल टुवई है याद जो मेरे रब को पसंद आई है रब तेरी शक्ल फरिश्ते को अता फरमाते तेरी शक्ल रब फरिश्ता पढ़ी बैठे क़यामत तेरे वारो हाज हुंदे जिमे नहीं बैठे क़यामत हाज करे दावा से हुंदे हाज दा सवाब अल्लाह सही तेरे भूखे में लिखे ना बस हाजी आप अल्लाह का हाज दे हम एक पासे मेरी जात को सुना के घर में एक पासे तेरे सोने नबी से लगे हुए ये शान वाला महीना शान वाला रमजान शान वाला कुरान ये वाला किस्मत वाले नसीब थी दे सरकार फरमाए आगे पीछे एक की करो कहा सवाब मिले ते बाहर
کلے کی کرونا بل 70 سوال حضور دے گئے ہوئے کامل فرمیتے یار کہ اگر ہے قرآن سنے بلتا دا ثواب بھاگی حافظ پڑھداری ہے تو سنداری مقدار کے ایک دا ثواب ہے ننگی میں آپ 70 قرآن سنائی کھڑے 70 قرآن ایسا سنے دل کو ٹھنڈا کھڑے حضور دے گئے ہوئے ایسا قرآن پاتے تو دیکھے دا عبادت ایک چاہنے کا عبادت ہے ایک چھونے کا عبادت ہے زیارت کرنے کا عبادت ہے تلاوت کرنے کا عبادت ہے کہ خدا کی قسم صرف تلاوت زیارت جو کرو خدا کی رحمت اللہ خود سب کے دعا کے لیے حاضر قبول فرمائے پھر سلام پر دنیا اللہ کو ہمیشہ خوش رکھے اتفاق علی محبت علی ساری مسجد والا سی زندگی عطا فرمائے جو ہر سال میں ٹھان عاشق قرآن اس سنے کھڑے پھر کھڑے نہیں کھڑے یہ تالی تام اپنے میرے نال دا ساتھ یہ غریب نات خواہی